مکرم برادران ایمانی، عقیدہ ہووے تہاݙا میرا نورانی، تے منشور ہووے قرآنی، راضی تھیوے تہاݙے میرے اتے بی بی آمنہ دا جانی، تے محفل ہووے اے سہانی۔ ایں رات دے صدقے تہاݙی میری زندگی وچ کݙاہیں نہ آوے پریشانی۔ آمین، آمین۔ پل صراط تے وی ہووے آسانی۔ اہلیان علاقہ الشریف، دور نزدیک توں آوݨ والے حلال زادو، حسین دے نوکرو، صحابہ کرام نال پیار کرݨ والے، حضور دے دیوانو، شمع رسالت دے پروانو، ایں رات اچ جیڑھے آئے ٻیٹھے وے، صدقہ نبی دے معراج دا، صدقہ نبی دی نعلین دا، اللہ تہاݙی میݙی حاضری کوں ݙکھاوے وچ، فوٹوآں وچ، سیلفیاں وچ شمار نہ کرے، عبادت وچ شمار فرماوے۔ میرے توں پہلے وارث علوم حضور غزالی زماں، رازی دوراں، امام اہل سنت دے جگر گوشہ شیخ الحدیث و تفسیر، استاد العلماء سید سئیں ارشد سعید کاظمی صاحب تقریر دلپذیر فرمیندے پئے ہن۔ ضرور آمین آکھسو، اللہ انہاں دی صحت اچ، علم اچ، عمل اچ برکتاں عطا فرماوے۔ انہاں دی مسلک دے واسطے جیڑھی ݙینہہ رات دی جدوجہد ہے، اللہ پاک قبول و منظور فرماوے۔ میں ساری کمیٹی دا شکریہ ادا کرینا، بھائی فیاض صاحب دا، قبلہ سومرو صاحب دا، ایں مدرسے دا، جیڑھے طلباء اڄ دستاراں پاتی ٻیٹھن، اللہ پاک انہاں کوں وی منبر تے ٻہوݨ دی اور نبی نبی کرݨ دی توفیق عطا فرماوے۔ آمین، آمین، آمین۔ آمین ذرا گھٹ ٻیٹھے آہدے وے۔ آمین۔ پٹرول 10 روپے گھٹ ڳئے، تساں ہݨ داد ودھاؤ ذرا اڄ۔ ٹھیک ہے نا جی؟ میں اوچ شریف دی ساری انتظامیہ دا، متعلقہ تھاݨے دے تمام احباب دا، ایس ایچ او صاحب دا، سارے دا شکریہ ادا کرینا، اللہ سب دے اتے رحمتاں فرماوے۔ قاری امین صاحب کوں اللہ دھیریں پتراں نال آباد فرماوے۔ پیر اصغر شاہ سئیں سارے دے اتے رحمتاں فرماوے۔ ہک نعرے دا جواب ݙیو، میں نوکری شروع کراں۔ نعرۂ تکبیر۔ او بندے جواب ݙیو جیڑھے حاضر ٻیٹھے وے، ناظر ٻیٹھے وے۔ نعرۂ تکبیر۔ شالا وسدے رہو۔ نعرۂ تکبیر۔ نعرۂ رسالت۔ کرسی آلے ادھے ٻلیندے ٻیٹھن۔ نعرۂ رسالت۔ نعرۂ تحقیق۔ نعرۂ غوثیہ۔ اچا ٻولو، مل کے ٻولو، سارے ٻولو، نعرۂ حیدری۔ شان مصطفیٰ، مقام مصطفیٰ، ذکر مصطفیٰ۔ ایسا درود پڑھو، زہرا دا بابا راضی تھی ونڄے۔ سارے پڑھو، الصلوٰۃ۔ چار لائناں پڑھداں، جناب دے مزاج دا میکوں پتہ لڳ ویسی، تہاکوں وی میݙا پتہ لڳ ویسی۔ میں تہاکوں پچھلے سال وی ہک جملہ آکھیا ہا بھئی کجھ راتاں ایسیاں ہوندین جیندے واسطے اساں واعظ، اساں خطیب تقریر نی کریندے، اساں عبادت کرینے ہیں۔ جیویں محرم 9، 10، ٹھیک ہے نا سئیں، ایویں 11 ربیع الاول تے 12 دی رات، لیلۃ القدر تے 27 دی رات، ایں رات تقریر نی ہوندی، تہاݙیاں دعائیں گھنݨیاں ہوندین۔ تے میں نوکری شروع پیا کرینا۔ حبس توں بچݨ لئی ہوا لازمی ہے تے بارش ہووݨ لئی گھٹا لازمی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ موبائل آلیا قابو تھی، حیاتی وی قابو، قابو، قابو تھی۔ حبس توں بچݨ لئی ہوا لازمی ہے تے بارش ہووݨ لئی گھٹا لازمی ہے۔ بیمار دل لئی دوا لازمی ہے، مجرم ہووے تاں سزا لازمی ہے، محبت ہووے تاں وفا لازمی ہے، حسن ہووے تاں ادا لازمی ہے۔ او میں تاں قبر تے حشر وچ ایہو ہی آکھݨے، میݙے لئی فقط مصطفیٰ لازمی ہے۔ شاباش، شاباش۔ ہاں، حاجی صاحبا، تیں ہتھ ہی نہیں چاتا تے سبحان اللہ ہی نہیں وی آکھیا، وچوں وچ ٹھردا ٻیٹھیں، اللہ رنگ لاوی۔ جی، جی بیٹا، میں تو ݙیکھ حیاتی ہوئی۔ جی، میں تاں قبر، جی، میں نوکر ہاں تہاݙا۔ ہتھ بلند کر کے نعرۂ رسالت۔ میں تاں قبر تے حشر وچ ایہو ہی آکھݨا ہے۔ میݙے لئی فقط مصطفیٰ لازمی ہے۔ میݙے لئی فقط مصطفیٰ لازمی ہے۔ پچھلے ݙینہواراں ہک ساݙے ٻال محفل کرائی ہے، او ماچی صاحب، میں وستی وچ آیا، محبوب کوں پتہ ہے، اتھاں ہک لائن میں پڑھی، میݙا دل ہے میں پڑھاں چا۔ عاشقوں کی زباں پہ تالے نہیں ہوتے، جہاں نبی کا عشق ہو وہ دل کالے نہیں ہوتے۔ واہ، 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 واہ۔ جیو بچہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جیو بچہ، شاباش، شاباش، شاباش۔ جی، او نال آلا موبائل نال کھیݙدا ٻیٹھے، اللہ رنگ لاویس۔ حبس توں بچݨ لئی ہوا لازمی ہے، تے بارش ہووݨ لئی گھٹا لازمی ہے۔ تے میں شعر او پڑھیا، ہݨ پتہ نہیں کون سݨے کون نہ سݨے۔ میں آکھیا ہا، عاشقوں کی زباں پہ تالے نہیں ہوتے، جہاں نبی کا عشق ہو وہ دل کالے نہیں ہوتے۔ منکر کو ڈنکے کی چوٹ پہ بتا دے اے جعفر، جو باطل سے دب جائیں وہ نبی والے نہیں ہوتے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ الحمدللہ، الحمدللہ الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ سبحان اللہ۔ الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان۔ أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اساں عیبیاں دے کج عیب مولا، تیکوں اپݨے راج دا واسطہ ہئی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عظیم نگری وچ ٻاہوݨ آلیا، 27 دی رات اے، دل نال آمین آکھیں چا، اگر دعا چنڳی لڳی۔ اساں عیبیاں دے کج عیب مولا، تیکوں اپݨے راج دا واسطہ ہئی، جیکوں عرش تے سݙ کے کول ٻلہایو، اوندے پاک معراج دا واسطہ ہئی۔ سبحان اللہ۔ پاک معراج دا واسطہ ہئی، جیڑھی شان ݙتوئی رسولاں کوں، اس اعلیٰ منہاج دا واسطہ ہئی۔ ہر دھی دا بخت چنڳا ہووے، بی بی فاطمہ دے ݙاج دا واسطہ ہئی۔ تہاݙی حیاتی ہووے، عین ہے تے غین کائے نہیں، ݙکھ ڈھیر ہن تے چین کائے نہیں۔ اس بندے کوں وی پتھر سمجھیں جیندے دل وچ حسین کائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیندے دل وچ حسین کائے نہیں، ملے گی جنت، پیے گا کوثر، قبر میں اس کو ہی چین ہوگا۔ نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا۔ واہ واہ۔ جس کے دل میں حسین ہوگا۔ ابوبکر ہم چو کعبہ، عمر در طواف اوست، عثمان آب زم زم، علی حج اکبر است۔ تھی ڳیا رب دا کرم، رکھ گھدس ساݙا بھرم، آ ڳیا مدنی قدم، بلغ العلیٰ بکمالہ۔ ملدی نہ کوئی مثال ہے، نہ جنوب ہے نہ شمال ہے، ہر پاسے سئیں دی ہی ڳالھ ہے۔ کشف الدجیٰ بجمالہ، کردار سردار ہے لاثانی، چال ہے مستانی، خلقت تھئی دیوانی، حسنت جمیع خصالہ۔ سبحان اللہ۔ اعلیٰ سئیں دی صفات ہے، اعلیٰ سئیں دی صفات ہے، کیا دن ہے کیا رات ہے، درود پڑھے او ذات ہے۔ صلوا علیہ وآلہ۔ سارے مل کے چا پڑھو، اللہم صل علیٰ، صل علیٰ۔ میرا خیال ہے تساں درود اڄ نہیں وے پڑھدے، میکوں نظردی پئی ہے۔ اللہم، تھوڑی آواز ݙے، ساؤنڈ والے آواز ݙے۔ اللہم صل علیٰ، صل علیٰ۔ شاباش، شوکت، اٻاہلا نہ تھی، اے اوچ شریف ہے، اے عبادت اچ آئے ہن، اے وی پڑھ سڳدن۔ اللہم صل علیٰ، اے تساں پڑھݨے بھائی، صل علیٰ، صل علیٰ۔ جیڑھا نال چپ کر ٻاہوے، اوکوں کجھ نہ آکھیں، اوندے نصیب اچ کائنا ہوسی۔ صل علیٰ، صل علیٰ۔ صل علیٰ، صل علیٰ، عتق عتیق شفیق رفیق لئیق انیق طریق داماد ابوبکر الصدیق، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ شاباش، شاباش۔ وال تیݙے چنڳے ہن، ذرا پڑھ وی چنڳا۔ صل علیٰ، صل علیٰ۔ مسکاں نہ مار اسٹیج تے ٻہہ کے۔ صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ صل علیٰ مہتاب آفتاب در نایاب نبیاں دا نواب صاحب کتاب داماد عمر ابن خطاب، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ صل علیٰ، صل علیٰ۔ جیو، کرسی تے ٻاہوݨ والا، تیݙی حیاتی ہووے، دل کریندے آ کے تیݙا متھا چم گھناں۔ صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ ایݙو والے جی ݙیندے پئے وے، تہاݙیاں ضمانتاں ضبط تھیندیاں پن، رتی ٹوپی والیا۔ صل علیٰ، صل علیٰ۔ صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، عنوان اعلان بیان زبان مکان لسان ساݙی جند جان عرش دا مہمان۔ صل علیٰ، صل اوئے ہوئے، سبحان اللہ، سبحان اللہ۔ عنوان اعلان بیان زبان مکان لسان صاحب قرآن ساݙی جند تے جان، نبیاں دا سلطان صاحب قرآن سسر عثمان ابن عفان، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ او بندہ ٻولے جیندا ٻولݨ ثواب ہے۔ صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ صل علیٰ، صل علیٰ، علی ولی تقی نقی اخی ولی، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، مشرقین مغربین وزیرین مشیرین جد الحسن والحسین، صل علیٰ، صل علیٰ، مدنی منہ آمنہ دا چن، شیریں بدن شاہ زمن، خوشبو بدن عطری چمن، و بھولے نہ بھن درختاں دے پن، اتھ وی وطن، اتھ وی وطن، صل علیٰ۔ صل علیٰ، صل علیٰ، شاباش، صل علیٰ۔ شاباش، شاباش۔ میں ݙیہدا ٻیٹھاں چہرے کیندے کھلدے پن تے میݙے نال ملدے پن۔ صل علیٰ، صل علیٰ۔ او لاہور قلندر ہے جیڑھی ملتان کنے جت ڳئی ہے، ہݨ تساں جیتو میں پتہ کراں۔ صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، شرافت، امانت، صداقت، دیانت، فصاحت، بلاغت، رسالت، امامت، صل علیٰ، فرشاں تے آئے رنگ تھئے سوائے، اڄڑے وسائے چن بھن ݙکھائے، جتھ کھڑ الائے کلمہ پڑھائے، سینے چا لائے کلمہ پڑھائے، جتھ کھڑ الائے، صل علیٰ، ہتھ چا کے، اللہم۔ جیڑھے کھڑے وے، کھڑے رہیوے نا، کوئی دھڑکن ہووے تاں پڑھو، اللہم صل علیٰ، صل علیٰ۔ صل علیٰ، صل علیٰ، بݨ دلبر شکل جہان آیا، ہر صورت عین عیان آیا، کتھے آدم تے کتھے شیش نبی، کتھے نوح کیتے طوفان آیا، کتھے عیسیٰ تے الیاس نبی، کتھے موسیٰ بن عمران آیا، کتھے یحییٰ تے کتھے زکریا، کتھے آدم تے سلیمان آیا، ابوبکر، عمر، عثمان کتھاں، اسداللہ کتھ، ذیشان کتھاں، کتھے حسن حسین شہید تھئے، کتھے مرشد فخر جہاں۔ صلی اللہ، صلی اللہ، صلی اللہ۔ ہتھ بندہ او چاوے جیندے ہتھ وچ طاقت ہووے۔ صلی اللہ، صلی اللہ، صلی اللہ، صلی اللہ، صلی اللہ، صلی اللہ۔ میں پڑھدا، میݙی مجال ہے، 27 دی رات ہے، آوے عرشاں توں سوغات ہے۔ صلی اللہ، صلی اللہ، بݨ دلبر شکل جہان آیا، ہر صورت عین عیان آیا، کتھے آدم تے کتھے شیش نبی، کتھے نوح کیتے طوفان آیا، کتھے عیسیٰ تے الیاس نبی، داؤد کتھے سلیمان آیا، ابوبکر، عمر، عثمان کتھاں، اسداللہ کتھ، ذیشان کتھاں، کتھے حسن حسین شہید تھئے، کتھے مرشد فخر جہان آیا، کتھے احمد شاہ رسولاں دا، محبوب سبھے مقبولاں دا، استاد نفوس عقولاں دا، سلطاناں سر سلطان آیا، تنزیل کتھاں، جبریل کتھاں، تورات زبور انجیل کتھاں۔ سبحان اللہ، واہ واہ، واہ واہ۔ سبحان اللہ، تہاݙی کیا بات ہے، تہاݙے سݨݨ کوں سلام ہے، تہاݙے سݨݨ کوں سلام ہے جی، مہربانی جناب۔ تنزیل کتھاں، جبریل کتھاں، تورات زبور انجیل کتھاں، آیات کتھاں، ترتیل کتھاں، حق باطل دا فرقان آیا، حق باطل دا فرقان آیا، خاموش فرید اسرار کنوں چپ۔ ہاں، واہ واہ، واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے، کیا بات ہے۔ خواجہ جیکوں سمجھ نہ آوے تاں اوکوں کیا سمجھ آسی؟ خاموش فرید اسرار کنوں، چپ بیہودہ گفتار کنوں، نہ غافل تھی غفار کنوں، ایہو لاریبی فرمان آیا، اللہم صلی علیٰ، صلی علیٰ، صلی علیٰ، صلی علیٰ، صلی علیٰ۔ بھٹکو تو سہارا نبی نبی، ڈوبو تو کنارہ نبی نبی، ہم سب کا نعرہ نبی نبی، سنیوں نے پکارا نبی نبی، ہے میرا نعرہ نبی نبی، ہے تیرا نعرہ نبی نبی، ہے عشق سمندر نبی نبی، تو قبر سے باہر جو کر لے، تیری قبر کے اندر نبی نبی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء اہل سنت، علماء اہل سنت۔ یاسین سومرو پیا آہدے نبی نبی ول کر، تہاݙا دل ہے؟ اللہ رنگ لاوی، لوگ ٻال پالݨ توں وال پالی پئیں، ٻلیندا بالکل کائنی وی۔ اے ضدی انسان دیکھ ذرا، ہر سمت فضا میں نبی نبی، پیاروں کے لیے پیاری پیاری، گل زیب فضا میں نبی نبی، کر الف سے لو انسان نبی، بے سے کامل برہان نبی، تے سے تطہیر کی جان نبی، ثے سے ثقلین کی شان نبی، ہر مخفی بات کا راز نبی، جیم سے پاک جواد نبی، دارین نبی کے قدموں میں، سبطین نبی کے قدموں میں، کونین نبی کے قدموں میں، حسنین نبی کے قدموں میں، عزت بھی نبی کے قدموں میں، عظمت بھی نبی میں، دولت بھی نبی کے قدموں میں، شہرت بھی نبی کے قدموں میں، ہے ابر کرم بھی نبی نبی، سنیوں کا بھرم بھی نبی نبی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، حیدری۔ واہ واہ، واہ واہ۔ ہتھ بلند کر کے لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ ہے ابر کرم بھی نبی نبی، سنیوں کا بھرم بھی نبی۔ تہاݙی کیا بات ہے۔ او شالا بابا جیوی، اوندی تربیت جیوی۔ ہے ابر کرم بھی نبی نبی، سنیوں کا بھرم بھی نبی نبی، رحمان کی ہے سوغات۔ ذات نبی، بن بادل کے برسات نبی، حامد حماد حمید نبی، مہتاب نبی، خورشید نبی، ہے مست ملنگ کی عید نبی، میرا چاند نبی، میری دید نبی، ایمان نبی، ایقان نبی، عرفان نبی، قرآن نبی، میرا جند بھی نبی، میری جان۔ لبیک، شاباش۔ لبیک، شاباش۔ یا رسول اللہ، ہتھ بندے چاوو جنہیں حق دا وارث نبی۔ یا رسول اللہ، شاباش۔ لبیک۔ جیو میرے شہزادو۔ تہاݙا ماں جیوے۔ یا رسول اللہ، شاباش۔ لبیک، لبیک، یا رسول اللہ۔ جیو، جیو۔ تاجدار ختم نبوت۔ کیا بات ہے۔ تاجدار ختم نبوت۔ شاباش، شاباش۔ واہ، واہ۔ میرا جند بھی نبی، میری جان نبی، میرا جند بھی نبی۔ حیران تھئے ٻیٹھے وے، خیر تاں ہے نا؟ جی نوکری ایویں کریندی ہے نا، کئی بندے للو والی مور تے موری دے اتے نچدے کھڑے ہوندن، نچݨ ہور ہے، نبی نبی کرݨ ہور ہیوے۔ جی، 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 جی بیٹا، جی بیٹا، جی بیٹا، جیڑھے خان پور کٹورہ توں آئے ٻیٹھے وے، علی پور توں آئے ٻیٹھے وے، ہتھ بلند کر کے لبیک، لبیک۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک۔ شاباش۔ یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ سہارا نبی، نبی توں۔ جیو میرا ٻچہ، اے اُتھی کر وے، اُتھی کر۔ ہک ݙو بندے تاں تیݙے مچھیں جتنا وزن رکھی ٻیٹھے، لیکن تیری کیا بات ہے۔ کلیوں کی چٹک میں نبی، ہتھ چا کے آکھیں، کلیوں کی چٹک میں نبی نبی، ڈالوں کی لچک میں نبی نبی، تاروں کی کھنک میں نبی نبی، من کنت مولا نبی نبی، ہے اعلیٰ اعلیٰ نبی نبی، رحمت کا اجالا نبی نبی، تاروں میں نبی، ناروں میں نبی، چاروں میں نبی، یاروں میں نبی، قرآن تیرے پاروں میں نبی۔ حق ہے، حق ہے۔ واہ، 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 کیا بات، پچھلے، کیا بات۔ اڳلے ہتھ بلند کر کے۔ نبی نبی او نبی نبی، ہیڈ فون والیا۔ نبی نبی او نبی نبی، بھٹکو تو سہارا نبی نبی، ڈوبو تو کنارہ نبی نبی، ہم سب کا نعرہ نبی نبی، سنیوں نے پکارا نبی نبی، ہے میرا نعرہ نبی نبی، ہے تیرا نعرہ نبی نبی۔ ذرا گج کے بولو نبی نبی۔ شرمانا چھوڑو نبی نبی۔ ذرا اونچا بولو نبی نبی۔ او ذرا اونچا بولو، للکار کے بولو، مہکار کے بولو، شرمانا چھوڑو۔ ہے عشق سمندر نبی نبی، ہے عشق سمندر نبی نبی، تو قبر سے باہر جو کر لے، تیری قبر کے اندر نبی نبی۔ اوکے۔ سبحان اللہ، واہ، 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 کیا بات، کیا بات، ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ تہاݙی کیا بات۔ لبیک، لبیک۔ جیوو پئے، تہاݙیاں ماواں جیون۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک۔ اللہ اکبر۔ اساں جتنا وی آئے ٻیٹھے ہیں، ساݙا ضلع بھاویں ہکو نہ ہووے، موضع بھاویں ہکو نہ ہووے، تھاݨہ بھاویں ہکو نہ ہووے، صوبائی بھاویں ہکو نہ ہووے، نبی ہکو ہے۔ صرف نبی ہکو نہیں، خدا ہکو ہے۔ صرف خدا ہکو نہیں، قرآن ہکو ہے، کعبہ ہکو ہے۔ میں 22 سالہ خطابت دے تجربے وچ پہنچاں۔ شوگر دے مریض کئی کئی ہن، بلڈ پریشر دے مریض کئی کئی ہن، یورک ایسڈ دے مریض وی کئی کئی ہن، مگر ہک بیماری ایسی ہے جیڑھی میکوں وی ولھڑ ڳئی ہے، میݙے علماء کوں وی ولھڑ ڳئی ہے، تہاکوں وی ولھڑ ڳئی ہے۔ اڄ ہوں بیماری تے میں نوکری کرݨا چاہنا۔ او بیماری سومرو کوں وی شاید ہو سڳدی ہے، فیاض کوں وی ہو سڳدی ہے، بابا فرید آلے کوں وی ہو سڳدی ہے، کرسی تے ٹینٹیں آلے کوں وی ہو سڳدی ہے، سیکورٹی آلے کوں وی ہو سڳدی ہے۔ او بیماری اے ہے، لوگ کیا آکھسن؟ تہاݙا کیا مطلب ہے؟ میں بغیر تیاری دے آیا ٻیٹھاں۔ میکوں پورا سال، انہیں کوں وی تیاری نہیں کرݨی پوندی جتنا میکوں تہاکوں مطمئن کرݨ واسطے تیاری کرݨی پوندی ہے۔ میں کوئی مکھی تے مکھی مارݨ نہیں آیا ٻیٹھا، تے بھولا ای میں کائنمی تے نہ تساں بھولے ہیوے۔ اے ہک ذوق ہا تہاکوں ݙکھائے میں۔ تہاکوں میکوں بھائی ہک بیماری ولھیٹ ڳئی ہے، بھائی لوگ کیا آکھسن؟ میں بھلا 33، 10 موبائل رکھاں، ہمسائے کنے سام سنگ ہے، لوگ کیا آکھسن؟ اوں سائیکل موٹر گھن گھدی ہے، ول جیڑھے ویلے آندے ہارن وڄیندے آندا، میں نہ گھناں، لوگ کیا آکھسن؟ کھلو نہ، میکوں ملو۔ اساں کوئی سدا جیندا نہیں راہوݨا، آخر موت ساکوں وی آوݨی ہے۔ مزے نہ گھنو، میں صحیح ٻیٹھا آ جا۔ میں سائیکل موٹر نہ گھناں، و میں نہ گھناں، کیا آکھسن لوگ؟ لوگ کیا آکھسن؟ پتر پرناوݨ پئے ڳئیں، رشتہ ہی بھتریجی دا ہاوی۔ حیا چا کریں ہا، ہتھ ہولا چا رکھیں ہا۔ لوگ کیا آکھسن؟ دیگاں نہ پکایاں ہنس۔ لوگ کیا آکھسن؟ ݙاند ہی نہ کسے ہن۔ لوگ کیا آکھسن؟ ست رنگا پلا ہی کائنا ہا۔ لوگ کیا آکھسن؟ ہیجڑے ہی نہ منگوا سڳیا ہا۔ لوگ کیا آکھسن؟ پورے پاکستان دے مولوی صاحبان سݙیندن، تہاݙی تاں زبان چل پوندی ہے، اوکوں سݙوا، اوکوں سݙوا، اوکوں سݙوا۔ ہک ہک مولوی دی ہک ہک ڳالھ منو تاں قرآن دی قسم ہے، تہاݙے میݙے اتے رب راضی تھی۔ تساں سارے مولویاں کوں کٹھا کر کے تے او ایں پڑھ ڳئے، او ایں پڑھ ڳئے، او ایں پڑھ ڳئے، تائیں عمل کیا کیتے؟ تائیں ککڑ لڑاوݨے نی تھاں۔ رجمیاں ٻئی جا تے وی تھیاں پن، میکوں سرخ پوش بخاری دی قسم ہے۔ ایسا سݨو، ایسا پڑھو، تاکہ دور توں پتہ لڳے، ریاکار نہیں آئے ٻیٹھے، نبی دے حبدار آئے ٻیٹھے۔ لوگ کیا آکھسن؟ لوگ کیا آکھسن؟ ہلو مئی ٻیٹھی ہے تائی۔ ہاں، ڄل، ڄل، ڄل۔ اے ساݙے کنے سڑدن، ڄل اوچ ڄلوں۔ آ ڳئے۔ گھیو آلے کنے گھیو ادھارا چا گھدا، چاولیں آلے کنے چاول ادھارے چا گھدے۔ بس چھوہر ٻاہندا پئے، چھوہر سیرے پاسی، جاڳے آلی رات اساں تیکوں پچا ݙیسوں۔ او انتظار کریندے، کئی شے پلے ہووے تاں ݙوجھی ݙینہوار ول دروازہ کھڑکیندے۔ پہلے آ ویندے چاولیں آلا، ول آ ویندے گھیو آلا، ول سئیں ہوریں گھروں ٻاہر نی نکلدے۔ ہݨ بندہ پچھے، ہݨ لوگ کیا آکھسن؟ لوگ کیا آکھسن؟ ہیں کم وچ آہدا رہ ڳئیں لوگ، لوگ کیا آکھسن؟ لوگیں کوں کئی فکر ہے تیݙی، میکوں ݙسا تاں سہی۔ کئی فکر ہے لوگیں کوں؟ اے نہ آکھ لوگ کیا آکھسن، بلکہ اے آکھ مدینے وچوں مصطفیٰ کیا آکھسی۔ مہربانی کرے ہا، مہربانی کرو، میݙے کنے جرات کائنی سومرو صاحب وانگوں مہانگی ٹوپی گھنݨ دی، سر ہی کڄݨے نا۔ سر ہی کڄݨے نا، کھلدے وے، پتہ نہیں کیا ڳالھ ہے یار، میں فیضو ہاں۔ میں نظامو ہاں۔ حیا نہیں وے کریندے، اڄ رات ہی کوئی کھلݨ دی رات ہے۔ ٹھکار مریندے وے۔ اڄ منگݨ دی رات ہے۔ اتھاں صرف تہاکوں نہیں ݙیکھݨ آئے ٻیٹھے بندے، او آئے ٻیٹھن جیڑھے صرف کیڑے کڈھیندن۔ انہاں دی ماء وی انہاں کوں آکھے، کیڑے نہ کڈھو، مولوی ٹھیک ٻیٹھا آہدے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ لوگ کیا آکھسن؟ انہیں لوگیں دی خاطر جیندا رہ ڳئیں۔ ہیں؟ اے تیݙی کراڑیں والی سوچ ہے، لوگ کیا آکھسن۔ ابوبکر صدیق پاک کیوں نہ آکھا، میں جو نمبردار ہاں مکے دا، تے تیݙا جو کلمہ پڑھاں، میکوں تاں کٹیسن، لوگ کیا آکھسن؟ بھائی جنہاں نہیں ٻولے، میں انہاں دا کیا کراں؟ بس توں جو میکوں آہدیں کلمہ پڑھ، تے میں تاں ہاں مکے دا نمبردار، میں ابو قحافہ دا پتر ہاں، ساݙے کنے جدی پشتی مکے دی نمبرداری، اڳلے تیکوں پتھر مریسن، میکوں ہی مریسن، میں نہیں مریندا۔ میں کلمہ کیوں پڑھاں؟ لوگ کیا آکھسن؟ او آکھے پرے ہٹو، میں لوگ نہیں ݙیہدا، میں سچے دا چہرہ ݙیہداں۔ سبحان اللہ۔ واہ، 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 واہ۔ کیا بات، کیا بات۔ ہاں؟ نہیں، فاروق اعظم کوں کیڑھی لوڑ پئی ہئی؟ او مکے دے کافریں تاں آکھیا، ونڄ کوں معاذ اللہ مار آ، کٹ آ، تیکوں گھوڑے ݙیسوں، تیکوں اٹھ ݙیسوں، تیکوں مال ݙیسوں۔ تے او جلے گھر ڳیا بھیݨ دے، تے بھیݨ قرآن ٻیٹھی پڑھدی ہئی، تے جوان ایویں روندا کھڑا ہا۔ اساں رووں تاں تساں ساݙے تے فتوے لیندے وے۔ اے تاں فاروق اعظم دا طریقہ ہے۔ روندے کھڑن، بھیݨ کوں آہدن، میکوں قرآن تاں سݨا۔ او آکھے، پہلے وضو کر آ۔ او آکھے، اچھا بھیݨ آرام نال ٻہہ، لوگ کیا آکھسن؟ واہ، واہ۔ لوگ کیا آکھسن؟ میں عمر ہاں، میں پہلوان ہاں، اے جیڑھا میݙا قد ہے، میں وضو کراں، میں کراں؟ قرآن دی قسم ہے، او من ڳئے، بھیݨ ٹھیک ٻیٹھی ہے۔ اور جیڑھے ویلے ای وضو کر کے قرآن سݨے، اے بعد اچ ڳئے، او جیندا 1.25 لکھ نبی استقبال کرے، اوہا محمد علی کوں آہدا، میکوں مبارک ݙے، میݙی مراد آندا پیا ہئی۔ سبحان اللہ۔ حق ہے۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے، کیا بات۔ شاباش۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ باقی رہ ڳئی ذی النورین دی ڳالھ، ذی الہجرتین دی ڳالھ، ذی البشارتین دی ڳالھ۔ قرآن تے میݙا ہتھ ہے تے قرآن میں سر تے پیا رکھیناں۔ عثمان ذی النورین شہزادہ ہا تے سکا چاچا مکے دے ڳلیں وچ گھلیندا ہا، گھیل گھیل کے کٹے ہا۔ او آکھے ہا، لوگ کیا آکھسن تیں جو کلمہ پڑھ گھدے؟ او آہدا، لوگیں کوں ݙیکھاں یا زہرا دے بابے کوں ݙیکھاں، ݙسا تاں سہی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہک ݙو بندے سبحان اللہ نہیں وے آہدے ٻیٹھے، ٻیٹھے سامݨے ہیوے، بس تساں بت ہیوے، کیا ہیوے، تہاݙے وچ دھڑکن کائے نہیں۔ او پہلوان چنڳا لڑے تاں اوکوں ہی واہ واہ کریندے، میں تبلیغ ٻیٹھا کریناں، سبحان اللہ آکھ تاکہ مصطفیٰ راضی ہووے۔ سبحان اللہ۔ واہ واہ، کیا بات۔ واہ واہ۔ واہ واہ۔ سبحان اللہ۔ تیݙا پیو فوت تھی ڳئے، اماں فوت تھی ڳئی ہے، چھی بھرا ہاوے، چار فوت تھی ڳئن، باقی ݙو بچ ڳئے وے۔ تیکوں جو کہیں آکھے، وے ملک صاحبا، چار تاں ٹر ڳئن، ابا وی فوت تھی ڳئی، بھیݨیں ہن چھی، تے چار نیاݨیاں ہی مر ڳئن، تئیں تاں ونڄݨے، تے توں مہربانی چا کر، ݙو چار وال آوݨ ݙے۔ تئیں آکھے، کیوں، لوگ کیا آکھسن؟ توں بڑا ڈھیٹھ ہئیں بھائی، بڑا ڈھیٹھ ہئیں، بڑا ڈھیٹھ ہئیں، ڈھیٹھ ہئیں توں۔ رن سامݨے ٻیٹھی ہے تھئی، ماء سامݨے ٻیٹھی ہے تھئی۔ ماء آکھے، ویندا اچ پئیں؟ جی۔ ایویں چا کر، میݙے واسطے ہک سیفران دا پتا گھدی آویں۔ رن کوں پتہ لڳ ڳئے بھئی پیسے تاں ایندے وچ ہے 150 ایندے کنے، تے او فٹ آہدی ہے، ݙو سیب نہ گھنیں، ہݨ نال امرود ہی گھدی آویں۔ بھئی اے سیفران نہ گھنے، اے گولی نہ گھنے، تے اے ایسا چھچھر ہے، ایں رن دا آکھا منیے، ماء دا آکھا نہیں منیا۔ ایں آکھے متاں رن گھروں رس ونڄے، لوک کیا آکھسن؟ او رنا مل ویسی نی، ماء نہیں وی ملݨی، تیکوں صحیح پیا آہداں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ واہ واہ، واہ واہ واہ۔ کیا بات، کیا بات۔ لوگ کیا آکھسن، لوگ کیا آکھسن؟ ہاضمہ درست تھیندا پئے؟ سبحان اللہ۔ لوگ کیا آکھسن؟ 28,000 دا لشکر دا جرنیل ہے۔ ست دفعہ حسین دا پاݨی بند کیتے سی۔ ست کوں مذاکرات کیتے نے، اٹھ گزری ہے، پاݨی بند کروائے سی ست کوں، نو گزری ہے، 10 گزری ہے، 28,000 فوج دا بریگیڈیئر۔ رات گزری ہے، امین بھرا سویرے خیمے وچوں نکلیا کھڑے، کئی ویلے سڄے ٹردے، کئی ویلے کھٻے ٹردے۔ پتر آہدے، بابا خیر تاں ہے، مونجھا تھیا کھڑیں؟ آہدے، میݙا ٻچڑا، رات گزری ہے، میں خواب ݙٹھے، جتھاں اساں ہیں اتھاں جہنم ہے، جتھاں علی دا پتر ہے اتھاں جنت ہے۔ تیں ہتھ نہیں چاتے، تیں زبان نہیں ہلائی، توں وݙا جوان ہئیں، پتہ نہیں تیݙی زبان کس واسطے ہے۔ 28,000 فوجیں دا کمانڈر ان چیف ہے، کوئی نکی جھئی ڳالھ تاں کائے نہیں۔ اے ایس ایچ او صاحب تھاݨے آلے سمجھسن، پچھو انہیں کنے ایس ایچ او کیویں بݨدن، کتنا محنت کرݨی پوندی ہے۔ تے کمانڈر ان کیویں بݨدن؟ سومرو بھرا، شالا پتر جیوݨی، جیڑھے ویلے آہدے ٻچڑا خواب ݙٹھے می، جتھاں یزیدی ہن اتھاں جہنم ہے، جتھاں حسین ہے اتھاں جنت ہے۔ پتر کھڑا ہا، متھا چم کے، اچ دا مجمع اڄ اچا ٻلھا ہے، اچی جا تے ٻیٹھے وے۔ اعظم اللہ رنگ لاوی، پتر اے نہیں آکھیا ابا خواب ہے، چھوڑ پرے۔ آہدے وے بابا تانگھ اچ کھڑئیں، اگر میں تیݙی جا تے ہوواں ہا، میں پڄ ڳیا ہوواں ہا۔ او خدا دی قسم ہے، بابا فرید چینل آلیا، تیݙے ٻچڑے جیون۔ آہدے میݙا پتر ول کیا کروں؟ آہدے بابا ڄل، پچھدا کیوں وئی، متݨ موت نہ آ ونڄے۔ او میں صدقے تھی ونڄاں، کلھا نی ٹریا، 8.25 سال دی نیاݨی دھی نال لا کے ٹر پئے۔ او میݙے ہاں کوں کوئی بلا تھی ویندی ہے، میں کیا کراں؟ او فیاض جیڑھے ویلے پتر کوں نال لائے سی، دھی کوں کیا ضرورت ہئی؟ اصغر شاہ، پتر آکھے بابا بھیݨ کیوں گھدی وینئیں؟ فرمایا بڑا کمال کریم حسین ہے، چلو میکوں نہ ݙیکھسی، میݙی ٻچڑی کوں ݙیکھ کے میکوں معاف چا کریسی۔ او توں 27 دی رات ٻہہ کے تبدیل نہ تھیویں، تیݙی اپݨی قسمت ہے۔ تبدیلی ایں شے دا ناں ہے۔ جیڑھے ویلے اٹھ قدم چلے، شمر دا بدن زرد تھئے، چہرہ سرد تھئے، او ہنجوں وہاوݨ آلا۔ آہدے کݙے پیا وینئیں؟ اوں آکھے جنت اچ۔ اوں آکھے جنت کتھاں ہے؟ اوں آکھے حسین دے قدمیں وچ۔ بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے، میݙے نال سفر کرو یار، میکوں کلھا نہ کرو یار۔ او جیویں ابھریا ہاں، اونویں ٻݙ ویساں، ہک لوݙے دے وچ لݙ ویساں یار۔ میں شاکر پھینگ تریڑ دی ہاں، میں لحظے ݙینہہ تئیں اݙ ویساں یار۔ پتہ نہیں کیڑھے موڑ تے موت آوے۔ او میرے بھراوو، حر ٹر پئے۔ او وی آکھیا، اے 28,000 فوجی کیا آکھسن، کݙے پیا ویندا۔ لیکن اوں سڄے کھٻے نی ݙٹھا، ٹر پئے۔ جیڑھے نیر ٻیٹھے وہیندے وے، ایݙو اے ٹریے، اوݙو حسین خیمے دے طݨابے وچ ݙیہدا کھڑے۔ امین صدیقی، میں کیویں پڑھاں؟ شمر کمینہ آہدے کن وینئیں؟ آکھے جنت اچ۔ اوں آکھے جذبات اچ نہ، اݙے پیاس ہے۔ آہدے بکواس نہ کر، او ݙیکھ اݙے غازی عباس ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ شاباش، واہ، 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 واہ۔ شاباش، بہادر پور، جلال پور پیر والا، اروار پار آلے، جیڑھے رحیم یار خان، اقبال آباد توں آئے ٻیٹھے وے، اللہ تہاݙی حیاتی کرے۔ اوں آکھے جذبات اچ نہ، اݙے پیاس ہے۔ ایں آکھے نہ، اݙے غازی عباس ہے۔ او نال آلے کوں آہدے، سمجھاؤ وے سمجھاؤ حر کوں، اݙے تاں اندھیرا ہے۔ اے آہدے بکواس نہ کر، اݙے تاں قاسم دا سہرا ہے۔ اللہ، اللہ تیݙے ہنجوں قبول کرے۔ وہی رات ٻہہ ٻہہ کے رووݨ والا، شالا تیکوں حضور دیدار کراوے۔ اوں آکھیا، تیݙا ساݙا رشتہ 11 سال دا ہے، ساکوں نہ چھوڑ۔ اݙے تباہی ہے، حر آہدے اݙے زہرا دا ماہی ہے۔ محبوب الٰہی ہے، ونڄݨ ݙے۔ سومرو بھرا ٹر پئے تے نعرہ لا کے آہدے، منے نہ جیڑھا تھیسی او برباد، حسین زندہ باد۔ حسین زندہ باد، حسین زندہ باد۔ کیا ماحول ہے، کیا ماحول ہے۔ جیو چلیو، تہاݙا حیاتیاں ہوون۔ جیڑھے بندے ایں کیتی کھڑے وے، مری وچ آئے کھڑے وے، ایویں افسوس جوانی کوں وی آ کے وی کرے رہ ویسو وے۔ حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ وی منے نہ جیڑھا تھیسی او برباد، حسین زندہ باد۔ حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ وہ بیٹا ہے بتول کا، نواسہ ہے رسول کا۔ وہ بیٹا ہے بتول کا، نواسہ ہے رسول کا۔ نہیں کوئی جواب علی کے باغ کے پھول کا۔ ہے دشمن نبی جسے حسین سے عناد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد۔ ہک ݙو عمامے آلے، سوہݨی ݙاڑھی آلے نہیں ٻولیندے ٻیٹھے، انہیں کوں ذرا با، ذرا با، ذرا بو نہ ٻہݨ ݙیندا ہوسی، انہیں کوں ہوما ہیا ہنا نہ ٻہݨ ݙیندا ہوسی، انہیں کوں نحوک نحو نحوک یا حبیبی نہ ٻہݨ ݙیندا ہوسی۔ پڑھ میݙے نال، اے جیڑھی عربی ٻولے نہیں، اے تیکوں عربی دی ابجدی علی ݙتی ہئی، ٻیا کہیں نہیں وی ݙتی۔ حسین زندہ باد۔ حسین زندہ باد، حسین زندہ باد۔ پچھلے مارکا تساں ہردے پئے وے، تساں ہردے پئے وے، تہاکوں میں وختی ݙسا ݙیواں۔ حسین زندہ باد۔ حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ اڄ اے شعر حضور مظہر سئیں دے سامݨے ملتان بی زیڈ you دے سامݨے مسجد ہئی، انہیں دی صدارت ہئی تے میں شعر پڑھے، بڑا خوش تھین۔ حضور غزالی زمان دی پڳ دے وارث، میݙا دل ہے اڄ میں انہاں دے مریداں دے سامݨے وی اے شعر پڑھاں چا۔ کون ہے حسین؟ حسین نور عین ہے، ہمارے دل کا چین ہے۔ سبحان اللہ، واہ واہ واہ، واہ واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ واہ، واہ۔ شاباش، پڑھدا بیٹا، پڑھدا، تیݙی ماں جیوے، او تیݙا خاندان جیوے۔ حسین دے ݙکھڑے چھچھر نہیں ٻولیندے، حلالے ٻولیندے نی۔ آ جیکوں لسی تے کھیر دا پتہ کائنی، اوکوں شبر تے شبیر دا کیڑھا پتہ ہے؟ پتہ ہے۔ آہا ہا، جیکوں حلوے تے جلوے the difference the پتہ کائنی، اوکوں کیا پتہ حسن کون ہے تے حسین کون ہے؟ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، حیدری، علماء اہل سنت۔ تبدیل تھی، تیکوں واسطہ ہے خدا دا۔ جی میں نوکر ہاں تہاݙا سائیں، میں نوکر ہاں، اتھاں خطیب بݨ کے نہیں میں آندا، نوکر بݨ کے۔ جی میں پڑھدا ہاں، نہ پڑھاں، ہݨ تیں حکم کر ݙتے تے تیݙا بابا وی میکوں دعائیں ٻیٹھا ݙیندے، میں کیا آہدا پیاں؟ حسین نور عین ہے، ہمارے دل کا چین ہے۔ سبحان اللہ۔ اوئے ہوئے ہوئے ہوئے، سبحان اللہ، سبحان اللہ، مہربانی میرا ٻچڑا، جی میرا ٻچہ، حسین نور عین ہے، ہمارے دل کا چین ہے، حسین پر میں کیا لکھوں، حسین بس حسین ہے۔ حسینیت سے دل میرا آج بھی آباد ہے، حسین زندہ باد ہے۔ حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد۔ جی، جی، لوگ کیا آکھسن؟ بھلا ہووے، دعا ہے برتر بزرگو، اللہ ہر ہک موالی کوں چین ݙے ݙے۔ نبی دا دشمن نبی علی کوں سنڄاݨ گھنے او نین ݙے ݙے۔ توں تھی کے منصف عدل کریں تاں میں جعفر آہداں، او سوہݨے اللہ یزیدیاں کوں یزید ݙے چا، ساکوں ساݙا حسین ݙے ݙے۔ اے حق ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ سبحان اللہ۔ نمی بݨدا۔ جی، تساں میکوں ہراؤ ایویں ہتھ چا کے، نعرہ حیدری۔ پڑھاں چا اے شعر، پڑھاں چا؟ جی بیٹا میں پڑھدا۔ اللہ تہاݙی حیاتی کرے، اللہ تہاکوں رنگ لاوے۔ تساں حیران تھئے ٻیٹھے وے، کہیں دے تھاݨے وچ لڳدے نے، کہیں دے حسین دے لنگر خانے وچ لڳدے نی۔ جی، جی میں پڑھداں، جی میں پڑھداں، جی میں پڑھداں، میں پڑھداں، میں پڑھداں۔ ایں شعر کنے ودھایا نہ پڑھاں، 100 واپس کر ݙیساں۔ ہائے ہائے، میں پڑھدا پیاں، میں پڑھدا پیاں، میں پڑھدا پیاں، میں پڑھدا پیاں۔ بغض بے شک مزید رکھ لے، کجھ تاں سیداں دی دید رکھ لے۔ یزید تیکوں پیارا لڳدا تاں ونڄ پیو دا ناں وی یزید رکھ لے۔ اہل حق، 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 واہ۔ اہل حق، اہل حق، نعرہ حیدری، حیدری، حیدری۔ لوگ گلی گلی، علی، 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 نگر گلی گلی، علی، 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 نگر گلی گلی، علی، علی، علی۔ 70 سال دا تھی ڳئی، ݙاڑھی آوݨ ݙے، چھوڑ پرے، لوگ کیا آکھسن؟ سچے۔ سچے۔ او پہلے والا۔ سچے۔ اچھا یار۔ اچھا، اچھا، چلو پھٹا ہے۔ اللہ حیاتی کری۔ ہاں، گھنو ہݨ۔ تساں تاں داد نہیں ویندے، اڳلا پیسے ݙتی ویندے، اپݨی جیب دی خرچی۔ توجہ ہے کہ کوئی نہ؟ چل، میں پڑھدا سہی، میں پڑھدا، میں پڑھدا، میں پڑھدا۔ جی، میں پڑھدا، میری مجال ہے۔ حسین نور عین ہے، ہمارے دل کا چین ہے۔ سبحان اللہ۔ شاباش، واہ، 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 واہ۔ شاباش، شاباش۔ چینل آلیا، او کیمرہ مین میرا ٻچڑا، تھل نمبر نہ بݨ ہے۔ اڄ پتہ لڳے، اڄ کون بے چین ٻیٹھے تے کون غلام حسین ٻیٹھے۔ ہوئے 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 ہوئے، سبحان اللہ، سبحان اللہ۔ حسین نور عین ہے، ہمارے دل کا چین ہے۔ حسین نور عین ہے، ہمارے دل کا چین ہے۔ حسین پر میں کیا لکھوں، حسین بس حسین ہے۔ حسینیت سے دل میرا آج بھی آباد ہے۔ حسین زندہ باد ہے۔ حسین زندہ باد ہے۔ حسین زندہ باد ہے۔ حسین زندہ باد۔ 70 سال عمر ہی، رکھ چا ݙاڑھی، او چھوڑ پرے، ݙاڑھی دل دی ہوندی ہے۔ ول لوگ کیا آکھسن؟ لوگ کیا آکھسن؟ پاکستان دا سٹار ہا، کرکٹ دا مشہور پلیئر ہا، ہر کوئی اوکوں ڄاݨدا ہا، ملتان دے رہوݨ آلا ہا۔ ناں اوندا انضمام الحق ہا۔ اوں سنت دے مطابق ݙاڑھی رکھی ہے۔ لوگیں اوکوں تاں کجھ نہیں آکھیا، چھچھر آ تیکوں کیا آکھسن؟ اوئے، او لمبا، تیکوں کیا آکھسن؟ من حرامی حجتاں ڈھیر۔ تیݙی تلی تے اساں جنت رکھ ݙیوں، جنت ساݙے پیو دی ہے، جنت اوں جوان دی ہے جیڑھا لاشاں چیندے چیندے نہ تھکدا ہاوی۔ آپ ایزی نہ لیں مجھے، تقریر سنیں، سافٹ ویئر اپنا اپ ٹو ڈیٹ کریں۔ تیکوں آکھوں پڳ پا، توں نعت خوان ہیں حضور دا، پا۔ او چھوڑو جی چھوڑو، چھوڑو جی چھوڑو۔ کیوں چھوڑو؟ پا پڳ۔ او چھوڑو جی چھوڑو، کہاں لکھا ہے؟ تے او بے عزتی تسلیم کرے نہیں، حضور دا نعت خوان تھی کے۔ میں تاں سعید انور کوں ݙٹھے، او میݙے کنے وݙی پڳ پاتی ودے۔ ایندا مطلب اے ہے تے توں انگل ویکھائیں۔ تے کوئی بیماری ہے، ایندا علاج میݙے کنے کائنی، خدا کنے علاج ہے۔ یاراں دے ناں تے طعنے سکھینن، توں پڳ پا، لوگ تیکوں پڳو آکھن، توں وچوں وچوں خوش تھی۔ لوگ تے ݙاڑھی آلے کوں ݙاڑھا آکھن، توں وچوں وچوں خوش تھی۔ او تیکوں ملا آکھن، توں وچوں وچوں خوش تھی۔ تے آکھ سوہݨا، تیݙے ناں تے کوئی ڳالھ کائنی، ڳالھیں برداشت ہن، توں راضی تھی ونڄ ساݙی خیر۔ واہ واہ واہ، واہ واہ واہ۔ بندے رنے دے پچھوں پتہ نہیں کیا کیا کرن، توں زہرا دے بابے دی ہک سنت ہی نہیں رکھ سڳدا۔ توں نہیں وی رکھ سڳدا، توں وݙا بندہ ہیں بھائی، توں وݙا بندہ ہیں۔ لوکیں دے ڳالھیں وچ آنی، میں لوکیں دی ڳالھیں وچ آواں ہا، میں ایں مقام تے پہنچاں ہا؟ انہیں ٻالیں کنے پچھو، خیر ہے تاں مدرسہ ہے، الحمدللہ جامعہ ہے، تاں باورچی خانہ ہے، روٹی وی ہے۔ امین بھرا توں ݙسا، مغرب ویلے میکوں استاد آہدا، ونڄ حسن پروانہ کالونی وچوں روٹی گھن آ، تے میں 20، 25 گھراں وچوں اتھائیں چھٻی رکھ کے روٹی گھندا ہامی۔ تے رستے وچ میکوں لوسی وی پئے ویندے ہن، تے میں انہیں نال جو کھڑ ونڄاں ہا۔ استاد ہی بکھا، دروازہ ہی نہ کھلے ہا۔ ایندا مطلب ہے توں لوکیں دی ڳالھیں تے نہ، لوک پیو کوں نہیں چھوڑیندے، توں شے کیا ہیں؟ یار نال یاری لاوݨی آئی نا، جݙاں یار نال یاری لاوݨی ہے، ول جمعہ خمیس تے چھݨ چھݨ کیا؟ ٻکری نہ بݨ، شیر بݨ۔ سنی ٻکری نہیں ہوندا، سنی شیر ہوندا۔ میں تہاکوں صحیح پیا آہداں، میں ترنڈا ویندا پیا ہوواں تے اڳوں 50 ٻکری آ ونڄے تے میرا ڈرائیور کرے ٹاں، ترائے ٻکریاں سڄے، چار کھٻے، 20 سامݨے، ٻیا گݙی دے وچ تے اڳوں آ ونڄے شیر۔ تے میرا ڈرائیور آکھسی، سر میں ہارن نہیں دیتا۔ کیوں؟ ایݙیں ݙیکھے ہی نہ پیا۔ ایندا مطلب اے ہے، اگر توں ہوویں ٻکری تاں تقریر نہ سݨ، اگر ہوویں شیر تاں ول سݨ۔ ہارن اوندے اڳوں وڄدن جیندا اپݨا گھر نہ ہووے۔ اوئے میاں، جیڑھا ہووے نبی دا عاشق، اوندے اڳوں ہارن چل مل نہیں تھیندی۔ او آہدے، اڄ وی نبی نبی ہے، کل وی نبی نبی ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ اے میݙی تقریر سݨو، اے میݙی عرضی سݨو۔ زندگی دا کوئی پتہ کائنی، لوکیں دے ڳالھیں تے نہ ہا ہولا کیتا کرو۔ ݙیݙر پئے ڈھئے کھوہ وچ، تے جیلے ٹر اتے چڑھݨ پوون، تلو ݙیݙر آکھے، نہ ونڄی، نہ ونڄی، ڈھے پوسیں، ڈھے پوسیں، ڈھے پوسیں، ڈھے پوسیں۔ ہک اتے چڑھ ڳیا۔ او بعد وچ پتہ لڳا او ݙورا ہا۔ ایندا مطلب اے ہے، اگر نبی دا عاشق بݨدا ہی نا، اے بند، اے بند، لوکیں دے لل نہ سݨ، نبی دا فرمان سݨ۔ سبحان اللہ، واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ اڑے خالد تھک ڳئے وے تاں بس چا کرے نہیں، کوئی ضروری تاں نہیں نا۔ تکبیر۔ راضی ٻیٹھے؟ امین۔ میں کیوں ساری رات ہویا؟ آکھو سبحان اللہ۔ عاشق بݨو، عاشق بݨو۔ سارے تہاݙے اڳوں عرض ہے، عاشق بݨو۔ خواجہ غلام فرید رحمت اللہ علیہ ٻیٹھے ہوون تے ہک بندہ بھڄدا آیا، ہیں سائیں، ہیں سائیں۔ فرمایا، جی سائیں۔ ہیں سائیں، میݙا دل ہے میں عاشق بݨاں۔ فرمایا، کیندا؟ آکھے، نبی دا۔ فرمایا، ول میں کیا کراں؟ سائیں، تساں ݙساؤ نا، ول میں عاشق رسول کیویں بݨاں؟ آپ نے فرمایا، جتھاں نبی دے عاشق ٻیٹھے ہوون نا، اتھائیں ٻہہ ڳیا کر، بݨ ویسیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے ڳالھ میں اتھاں نہ کراں، میکوں ݙکھ لڳسی۔ میں اتھوں پڑھ کے میں مرید شاخ ونڄݨے، سویرے میݙا اتھاں پروگرام ہے۔ زندگی دا کوئی پتہ کائنی۔ آپ نے فرمایا، توں عاشقی وچ ٻہہ، عاشق بݨ ویندیں۔ اوں آکھے، اے کیویں؟ او فرمایا، مریں، چھی حقہ پیندے ٻیٹھے ہوون بندے تے ست ݙینہوارا بندہ انہیں نال ٻاہوے، او وی نڑی منہ کوں لائی ٻیٹھا ہوندے۔ بیڑے آلے نال ٻاہوے، بندے بیڑے پی گھندن۔ او توں عاشقی وچ ٻاہسیں، او کہیں ویلے درود پڑھسن، کہیں ویلے سلام پڑھسن، کہیں ویلے نعرے لیسن۔ توں ہولے ہولے ٹرین تھی ویسیں، عاشق بݨ ویسیں۔ سومرو بھرا، میں خطابت ویل گھول کے انہاں دے سر دے اتے وتا سٹاں۔ او آکھے، میکوں سمجھ نہیں آئی۔ آپ نے ایویں ہتھ چا پکڑیا جیویں امین بھرا دا میں ہتھ پکڑے۔ خواجہ فرید سائیں دا لنگر پیا پکدا تے دیگیں دے تلے نا سائیں چھی لکڑیں ٻلدیاں پیاں ہن۔ تے آپ نے فرمایا، اے لکڑیں چوکھے نے؟ پھالے جیڑھے تلے پئے نی سائیں، اے چھی ہن۔ فرمایا، ٻلدیاں پئن؟ جی ہا۔ فرمایا، ایہو عشق ای۔ اوں آکھیا جی سمجھ کائنی آئی۔ فرمایا سمجھ آسی، او سامݨے سریں کھڑئی، جلدی کر، ہک سنی لڑی جیڑھی ہے نا، او پٹ آ۔ او سنی لڑی پٹ آیا، آپ نے انہاں او چھی لڑیاں دے وچ، چھی لکڑیں دے وچ نا اوہا لڑی سٹ ݙتی۔ آپ نے فرمایا، ہݨ ݙیکھ کھڑا، جلدی کر یار، ساری تقریر ونڄیندا کھڑیں، قرآن دا واسطہ من۔ میݙا خون وہندا پئے، اساں مردے پئے ہیں، سپرد خاک تھیوݨے، بھئی تیں آخری تصویر چھکݨی ہے۔ میں کتھاں ڳیا کھڑا میں، میݙی پتنگ ہی کڈھ ݙتی۔ سبحان اللہ۔ سر ٻہوں شکریہ، اتنا ہی محبت نہ کرو کہ لسی تھی ونڄے کھیر۔ اوئے ہاں، پڑھدا پڑھدا اٻالݨ دی جیڑھی توں فیس ݙیسیں میکوں پتہ ہے۔ سبحان اللہ۔ او سریں والی لڑی، میݙا بھرا ٻیٹھے، میݙا وارث ٻیٹھے، گھبراؤ نہ۔ او سریں والی لڑی پٹ آیا تے آپ نے فرمایا، اورے آ تیکوں میں ݙسیناں عشق کیویں تھیندے، وڳے تھی کیویں تھیندے۔ آپ نے او جیڑھا چھی لکڑیاں نا، انہیں وچوں ترے لکڑیں دے وچ نا او سنی لکڑ پا ݙتی، فرمایا ایندا تماشا ݙیکھ۔ اوں تھوڑی دیر بعد آکھیا، اوں آکھیا، سئیں، ہݨ تاں دھواں پیا نکلدے ایندے وچوں۔ فرمایا، عشق اچ دھوئیں شوئیں آندے رہندے۔ سبحان اللہ۔ تھوڑی دیر بعد آہدے، میݙا پیر۔ فرمایا، جی۔ آہدے، فریدݨ سئیاں، اوں سنی لکڑ دے پچھوں پاݨی وی نکلدا پئی تے سوں سوں وی تھیندی پئی ہے۔ فرمایا، بس ایہو تاں عشق ہے، رو کے آہدی پئی ہے، جیویں انہیں کوں قبول کیتئی، میکوں وی قبول کر چا۔ حیا کرو، 50 خطیب سݙیندے وے، کݙاہیں تہاکوں وی لکڑ کوں بھا لڳے ہا، تساں وی سبحان اللہ آکھو ہا، تساں وی نعرے لاؤ ہا، تساں وی ٹھرو ہا۔ کوئی سر دے عاشق ہیوے، کوئی ایکشن دے عاشق ہیوے، کاش سوہݨے نبی دے عاشق بݨو ہا۔ شیخ سعدی پاک فرمیندن، ہک کویلی اتے منہ کر کے آکھے پئی، اللہ میکوں وی کعبہ ݙکھا، میکوں وی کعبہ ݙکھا۔ چڑی نال ٻیٹھی ہے، اوں آکھے وݙی کعبہ ݙیکھݨ آلی وی ݙیکھ، اڑی توں کعبہ ݙیکھسیں؟ اوں آکھیا، چڑی توں تاں اݙݨ جوڳی ہئیں، ڳالھ کر سڳدی ہئیں، میکوں اݙݨ دا ݙا نوی آندا۔ چڑی آکھے، ہݨ ہک کبوتر آسی، کعبے دی چھت تے رہندے، جیڑھے ویلے آوے، اوندے پیریں کوں چمبڑ ونڄ، او چوڳ چک کے اݙی پوسی، او وی کعبے دی چھت تے، توں وی کعبے دی چھت تے۔ سیفی صاحبا، تیݙے مرشد دی قسم ہے، ول کبوتر آیا، کویلی اوندے پیر کوں چمبڑ ڳئی، او وی کعبے پڄا تے کویلی وی پڄی۔ شیخ سعدی فرمیندے، وے نبی دا امتیا، کعبے ݙیکھݨ دی شوقین کویلی ہووے، کبوتر دے پیر کوں چمبڑدی ہے۔ توں جنت دا شوقین ہئیں تاں نبی دے نقش قدم تے چل، نبی وی مل پوسنی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ، واہ، واہ۔ شاباش، شاباش، او میݙا چھلکدا ہویا مجمع، او حلالی مجمع۔ اللہ تہاݙی حیاتی کرے۔ عشق تیݙے دی نہر وڳے، کئی تر ڳیاں کرماں والڑیاں، او کئی کوجھیاں لنگھ پار ڳیاں، کھڑیاں روون شکلاں والڑیاں۔ شکلاں ویکھ نہ اصلوں بھلیں، ٻاہروں لال تے اندر کالڑیاں۔ جے یار فرید قبول کرے، بھاویں کالڑیاں متھے لال۔ اوئے ٻالو، تہاکوں کیا ݙساواں، مدینے توں 30 میل دور جنگل وچ ہک یتیم رہندا ہاوے۔ او پیو مر ڳیا، چاچے دے ٻکریاں چریندا ہا۔ ہک ݙیہاڑ ٻکری مدینے دو منہ چا کیتا۔ اے یتیم 13 سال، 12 سال دا، پچھوں پچھوں، ٻکری اڳوں اڳوں۔ جلے ٻکری پہنچی ہے حضور دی مسجد نبوی دے دروازے تے، ایویں جو ݙٹھے سی، سامݨے آمنہ دا لال ٻیٹھا ہا۔ اے یتیم نیڑے ونڄ کھڑے، ٻکری تے ہتھ رکھی کھڑے، ٻکری منہ ہی نہیں ہلیندی، اکھ وی نہیں ہلیندی۔ اوں آکھے، سوچا تاں سہی، اے کیکوں ݙیہدی وے؟ کھڑی ہے۔ جلے ݙٹھے سی سامݨے یوسف دا امام ٻیٹھا ہا۔ او یوسف دا امام، میں نوکر ہاں، میں نوکر ہاں تہاݙا۔ یوسف دا امام ٻیٹھا ہا۔ قبلہ اتھائیں کھڑ ڳئے، نبی کوں ݙیکھ کے آہدے، سوہݨا، میکوں کلمہ پڑھا۔ میݙے نبی اوکوں کلمہ پڑھائے، ناں پچھے نے، اوں آکھے سئیں میݙا ناں عبداللہ ہے۔ فرمایا پیو جیندا ای؟ اوں آکھے سئیں پیو مر ڳئے۔ فرمایا ماء؟ آکھے سئیاں ماء کوں میݙے چاچے بھڄا چھوڑے، میں اوندے مال ݙنگر چریناں۔ فرمایا اچھا آ ڳیا گھر۔ روزانہ ویندے، روزانہ آندے۔ او نی آہدا لوگ کیا آکھسن۔ او نی آہدا۔ او نی آہدا لوگ کیا آکھسن، ݙیہاڑاں گزر ڄاندن۔ اللہ گواہ ہے، نبی دا دیدار کریندے۔ ہک رات ستا پئے، پیر اصغر شاہ دعا کریں، تیݙے مریدیں کوں سمجھ آوے میں کیا ٻیٹھا آہداں۔ رات کوں ستا پئے، نبی دا خیال جو ذہن اچ آئے، ایندا چاچا جو آئے کیا ݙیہدے، اوندے منہ وچوں نکلدا پئے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ایویں مونڈھا پکڑ کے آکھے، کیا ٻیٹھا آہدیں؟ اوں آکھے، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اوں آکھے، میکوں ڄاݨدا ہئی، میں تیݙی ماء کوں بھڄا چھوڑے، ول توں نواں کلمہ پیا پڑھدئیں، خبردار کلمہ چھوڑ ݙے۔ اوں آکھے، چاچا وو، ہر شے چھٹ سڳدی ہے، مگر آمنہ دا لال نوی چھٹ سڳدا۔ اوں آکھے سویر تھیوݨ ݙے، سویر تھئی اے۔ اوں آکھے میں تیکوں ہک ݙیہاڑ دی مہلت ݙیناں۔ ایں ٻدھ ݙتے، ٻدھا ٻیٹھے، نبی نبی کریندا ٻیٹھے۔ او جیڑھے عمامے پاتی ٻیٹھے وے، عالم بݨو، خطیب بݨو، چار چیزاں میݙا یاد رکھائے۔ چار غینیں کنے بچ کے رہوائے، ورنہ منبر تے تقریر تہاݙی تھیسی، عمل کوئی نہ کریسی۔ اے چار غینیں کنے بچ کے رہوائے۔ پہلا غرور ہے، کݙاہیں غرور نہ کرائے۔ ݙوجھا غیبت وے، حافظو، کہیں دی غیبت نہ کرائے۔ او تریجھا غصہ ای وے، منبر تے غصہ نہ کرائے۔ چوتھی غفلت ای وے، منزل بھل نہ ونڄائے، قرآن سینے وچ رکھائے۔ اے چار چیزاں، صرف فوٹو چھکواوݨ نال عالم نہ بݨسو۔ انہاں چار چیزاں تے عمل کریسو، مصطفیٰ وی راضی ہے، خود خدا وی راضی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ، واہ، واہ۔ جلدی جلدی جی، سفر کرݨے، بڑا لمبا سفر۔ ہتھ بلند کر کے میݙے مرشد دا نعرہ لا، نعرہ حیدری۔ 24 گھنٹے اوں ٻدھی رکھے۔ ہک بندے اوئے ہوئے کیتی، اوکوں ارمان لڳے، تیکوں ارمان نہیں لڳا۔ تیکوں نہیں لڳا ارمان، نہ لڳے تاں ہݨ میں کیا کراں؟ تیݙا توا ہی تتا ہووے، میں کیا کر سڳداں؟ 24 گھنٹے بعد آہدے، عبداللہ، تیݙی جوانی ہووے بیٹا، سیرے۔ جی چاچا۔ اوں آکھے، نبی چھڑے نہیں کہ کائنا؟ اوں آکھے، او نہیں چھٹدا۔ اوں آکھے، پیو دا مکان ݙٹھئی، جندرا لا کے میں قبضہ کر گھدے؟ اوں آکھے، ݙٹھے می۔ پیو تیݙے دا مال کھس گھدے می؟ اوں آکھے، پتہ ہے۔ ماء تیݙی کوں بھڄا چھوڑے می؟ پتہ ہے۔ ہݨ ہکی ڳالھ ݙس، چھڑے نہیں کہ کائنا؟ اے قرآن تے ہتھ ہے میݙا۔ جیڑھے مسلک دے آئے ٻیٹھے وے، غلط پڑھاں، اٹھی کھڑو، کتاباں نہ ݙکھاواں، ماء ڄݨیا ہی نہیں۔ اللہ گواہ ہے، ایں آکھے چھڑے نہیں نبی کہ کائنا؟ اوں آکھیا نہیں چھٹدا۔ ایں کپڑے لہا گھدن۔ کپڑے لہا گھدن۔ دل وچ آہدے 12 سال دا، نہ ٻاہر نکلسی، نہ کلمہ پڑھسی، نہ نعرے لیسی۔ میں اٹھ دفعہ سومرو بھرا پڑھے، نو دفعہ لکھے وی، میں کہ کوئی میݙے ٻکے نہ پئے ونڄے۔ سیرت الصحابہ چا، اسد الغابہ چا، وݙیاں وݙیاں کتاباں چا۔ تہاݙی جوانی دی قسم ہے، کپڑے لہا گھدے نے، اوکوں ٻیا کجھ نہیں تھیا۔ اللہ گواہ ہے، ہک بوچھݨ دا اوکوں ٹکڑا لبھے، اوں ایویں اپݨے اتے ولیٹے جا ٹر پئے۔ آہدے وینداں ماء کوں آہداں، اماں، میݙا آخری سلام ہے، میں اتھاں نہیں رہندا۔ ٹر پئے، دروازے نال ونڄ کھڑے، مامے دا دروازہ کھڑکاسی۔ ماء دروازے تے آہدی اے، اوے عبداللہ، اماں تیکوں کیویں پتہ لڳے؟ اوے پتراں دیاں خوشبوآں ماویں کوں آوے جیڑھی۔ اللہ تہاݙے ہنجو قبول کرے۔ جی میرا بیٹا، بیٹا تیرے آنسو آ رہے ہیں، تیری ماں، جا کے ماں کے قدم چوم لینا۔ کائنا چاچا جعفر آہدا ہا، ماواں چنڳیاں ہوون، پتر ایویں ذکر کریندے وی ہن تے سݨدے وی ہن۔ آہدے اماں میں عبداللہ ہاں، لیکن ٻاہر نہ آویں میݙی اماں۔ میݙے چاچے میݙے کپڑے لہا چھوڑے نی، میں کپڑیں دی ٹاکی پاتی کھڑاں، وے کتھاں ویسیں؟ آہدے میں مدینے آلے دو وینداں، میݙی اوندے بغیر نبھدی کوئی نہیں۔ تساں میݙی عمر دے جیڑھے ٻیٹھے وے، میݙی تقریر پچا ونڄو تاں سمجھو یا میݙی پڑھائی اچ کمی ہے یا تساں پتھر ہیوے۔ اوے ٹھہر ونڄ، میں تیݙے کپڑے سیوینی آں، چاچا تیݙا ظالم ہے۔ اوں آکھے اماں اتنا ٹائم کائنی، میکوں موت نہ آ ونڄے۔ ماء جلدی جلدی امین بھرا کپڑے کندھ کنے ٻاہر بھڳائن، ݙو چادراں ہن۔ ایں ݙو چادراں، ہک چادر چا بݨائی ہے، ٻی اپݨے چولا بݨا کے ٹر پئے، ٹردا، کھڑدا، رکدا۔ چلے مسجد نبوی وچ آئے، میرا نبی فرمیندے، عبداللہ، اے کیا کیتی ودیں؟ آہدے آقا، چاچے کپڑے کھس گھدن، اماں ݙو چادراں ݙتن، ہک چادر کوں بجد آہدن، ݙو چادر کوں بجادین آہدن۔ آپ نے اعلان کیتے، فرمایا، اڄ دے بعد عبداللہ دا لقب ہے عبداللہ ذوالبجادین۔ اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تہاݙے ٻچے جیون، شالا ایں رات اچ کوئی خالی نہ ولے ونڄے بھائی۔ بھاویں جیڑھے وی آئے کھڑے وے، میݙی دعا ہے کوئی خالی نہ ونڄے۔ میݙے واسطے وی دعا کرائے۔ آپ دے سامݨے کھڑے تھیا، اتھائیں کوٹ مٹھݨ دا گھوٹ ٻول پئے، آہدا کھڑے۔ سبحان اللہ۔ نہ، نہ، نہ۔ میں انہاں دے متھے ٻیٹھا ݙیہداں۔ آہدا کیا ہے؟ ڄمدے کارݨ ڄائی ہم، سولا سانگ سمائی ہم، دھکڑے دھوڑے طعنے مہݨے، ٻیا نہ بھیݨ تے بھائی ہم، سولا سانگ سمائی ہم۔ ڄمدے لا دی پنڈ بلا دی، چئی ہم چا ٹھمکئی ہم۔ او میں صدقے تھی ونڄاں۔ آہدے آقا، ایہے ݙو چادراں ہن میݙے کنے۔ نبی فرمیندے، جیڑھا جملہ نبی فرمائے، اعظم اللہ صحت ݙیوی، او عظیم جملہ ہے میرے ٻچو۔ فرمایا، جیڑھے ویلے پیو یاد آوی، میں محمد محمد کوں ابا سݙیجا۔ جیڑھے ویلے ماں یاد آوی، عائشہ پاک کوں اماں عائشہ سݙیجا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ واہ، واہ واہ۔ کیا بات ہے، کیا بات۔ جی، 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 سبحان۔ شالا تیݙے ہنجو اللہ قبول کرے۔ او جیکوں نبی فرماوے، ابا یاد آوی تاں میکوں چا سݙیں۔ سبحان اللہ، سبحان اللہ، سفر کرو میݙے نال، سفر کرو۔ نبی فرمیندن، اماں یاد آوی، اماں عائشہ کوں ماں چا سݙیں، حفصہ کوں ماں چا سݙیں، جویریہ کوں ماں چا سݙیں۔ کݙاہیں کݙاہیں روٹی پکے ہا، نبی فرماوے ہا، عائشہ روٹی پکا، آقا پک ڳئی ہے۔ آقا روٹی چا کے ٹر پوون ہا، نہ سݨسو، میکوں ݙکھ لڳسی۔ اماں عائشہ آکھیا، جیوݨ جوڳا درِ نایاب ہے، نبیاں دا نواب ہے، صاحب کتاب ہے۔ سوہݨا میݙے سامݨے ٻہو۔ نبی فرمیندے ہن، اڄ میں اپݨے پتر عبداللہ نال ونڄ کے ایسے نبی کوں چھوڑ ݙیسو، ایسے کوں چھوڑ ݙیسو؟ اے چھٹݨ دے قابل ہے؟ تیݙا میݙا لیڈر تیکوں بہاول پور بھل ڳئے، تیکوں اسمبلی بھل ڳئے، وݙے لوکیں کنے ڳئے تیکوں بھل ڳئے۔ تیݙے نورانی چہرے دی قسم ہے، جیندا کلمہ پڑھے سے، او نہ اتھاں بھلے نہ اتھاں بھلے وے۔ تے جیڑھا حشر دے میدان اچ نہ بھلے، اوکوں آمنہ دا لال آہدے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ݙینہہ گزردے ڳن، اللہ، راتیں گزردیاں ڳن، اللہ، جوان تھی ڳئے۔ ہک ݙینہوار علی سئیں آہدن، عبداللہ، اوئے عبداللہ، تیکوں پرناؤں؟ اچا نہ ٻول علی، سوہݨا سݨ نہ گھنے۔ علی فرمیندے نے، کیوں؟ آہدے، یا علی، رات کوں حضور گھر ہوندن، ڳلی وچ پہرا ݙینداں، نبی کݙاہیں کݙاہیں آواز ݙے کے آہدن، عبداللہ ذوالبجدین۔ میں آہداں، جی یا رسول اللہ، توں شادی دا مشورہ اپݨے کنے رکھ، اے نہ ہووے نبی پرنا چھوڑن، میں رن نال ٻیٹھا رہواں، نبی آواز ݙیندا رہ ونڄے۔ اللہ تیݙے ٻچے دی حیاتی کرے۔ جی مولانا۔ بڑی عجیب محفل ہے بھائی، سبحان اللہ۔ کوئی رحمت وسدی پئی ہے۔ اصل وچ رحمت وسݨ دی وجہ ہے حضور شیخ الحدیث علامہ ارشد سعید کاظمی شاہ صاحب۔ میں تقریراں کوں 15 سال توں اتھاں آندا پیاں، اتنا اچی تقریر نہیں تھئی۔ اے کاظمی لجپال دے شہزادے دی وجہ ہے۔ اوندی وجہ ہے۔ ساݙا کوئی کمال کائنی سر، ساݙا کوئی کمال کائے نہیں۔ کہیں کوں ماݨ وفاواں دا تے کہیں کوں ناز اداواں دا۔ اساں پیلے پتر درختاں دے، ساکوں رہندے خوف ہواواں دا۔ یار، شادی والی ول ڳالھ نہ کریں۔ فرمایا، ٹھیک ہے۔ حضور ٹرن ہا، علی کوں آہدا، یا علی، میکوں حضور دی جتی چاوݨ ݙتی کر۔ حضور دی جتی مبارک، حضور دا مسواک مبارک ہمیشہ علی چیندے ہن۔ ہک دفعہ آہدے، یا علی، جی میں نوکر ہاں، جی میں پڑھداں، یا علی، شادی دا ول نہ آکھیں، اچا نہ ٻولیں، متاں سوہݨا سݨ نہ گھنے۔ میں حضور دی ڳلی وچ پہرا ݙینداں، کݙاہیں ادھی رات کوں میکوں سݙیندن، میݙا ہاں ٹھر ویندے۔ اوئے حضور دی زبان تے میݙا ناں تے میݙا ہاں ٹھر ویندے۔ توں اے شادی والی ڳالھ نہ کر، متاں حضور میکوں پرناون چا۔ میں رن نال ستا ہوواں، نبی سݙن نہ ٻیٹھے۔ میں صدقے تھی ونڄاں، میں قربان تھی ونڄاں۔ ݙینہہ گزردے ڳئے، گزردے ڳئے، گزردے ڳئے۔ غزوہ تبوک دے موقع تے نبی 1,10,000 دا لشکر جو گھن کے ٹریے، ایں آکھے سوہݨا میں ہی ویساں، میں ہی ویساں۔ جی مہربانی۔ بھئی تھکے تاں کائنی وے دوستو؟ کوئی ہے تھوڑی بھئی جرات تہاݙے کنے میں پڑھاں گا؟ جی مہربانی۔ غزوہ تبوک دے موقع تے میݙا نبی کم از کم 1,10,000 نفوس قدسیہ نال اپݨی جنتی جماعت نال ٹرے، اے وی نال ٹر پئے۔ غزوہ تبوک دے موقع تے ہک جا ایسی آئی ہے، علامہ صاحب، اے تہاݙی محنت کوں سلام، تہاݙے مدارس دے جتنا طالب علم ہن، انہاں دی عمر درازی واسطے جملہ پیا پڑھداں۔ ہک جا آئی ہے، روندا آ ڳئے، آہدے، ہیں سوہݨا، ہیں سوہݨا، ہیں سوہݨا۔ نبی فرمیندن، جی آقا، میݙا دل ہے میں شہید تھیواں۔ اوئے تساں نی سمجھے وے۔ اوئے میݙے نبی وے وضو کریندی جا تے سر مبارک چا، وے کیا آہدیں؟ آہدے سوہݨا میݙا دل ہے میں شہید تھیواں۔ میݙے نبی نبوت دی اکھ نال ݙٹھے، فرمایا، شہید تاں کائنا تھیسیں، مگر میں محمد تیکوں شہادت جتنا ثواب گھنا ݙیساں۔ ہائے، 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 سبحان اللہ۔ ہتھ چا کے آکھو، اللہ گواہ ہے، اوندا جوڑ کوئی نہیں۔ اوندا جوڑ کوئی نہیں۔ شاباش شوکت، شاباش۔ اللہ گواہ ہے، اوندا جوڑ کوئی نہیں۔ اوندا جوڑ کوئی نہیں۔ بے موسمیاں جو کھجیاں اڳاوے، بے موسمیاں جو کھجیاں اڳاوے، سورج کوں دیگر تے واپس ولاوے، سورج کوں دیگر تے واپس ولاوے، اللہ گواہ ہے، اوندا جوڑ کوئی نہیں۔ میݙے نبی گھن ڳئے۔ غزوہ تبوک دے موقع تے جنگ نی تھئی، ایندی طبیعت ناساز تھئی ہے۔ تہاݙی توجہ ہووے تاں میں ڳالھ کراں، کیونکہ کئی بندے، ݙو ترے بندے کوں ایݙو ویندا ݙٹھے، میں رحمت آندی ٻیٹھا ݙیہداں۔ تہاݙی کیا بات ہے؟ میں رحمت آندی ݙیہدا ٻیٹھاں، کیونکہ میݙے اعلیٰ حضرت کنے کہیں پچھا ہا، اے امام احمد رضا خان، ایک کامیاب محفل کی نشانی کیا ہے؟ میݙے اعلیٰ حضرت فرمایا، جس محفل میں بچے رونے لگ جائیں، سمجھو اس کو حضور دیکھ رہے ہیں۔ شاباش، شاباش، صدقے، صدقے۔ او میݙے لجپال نبی، باکمال نبی دے نوکرو، ایندی طبیعت ناساز تھئی ہے۔ میݙے نبی ݙو پتے درخت دے، اللہ، ݙو پتے درخت دے آپ نے ایویں منگوائن، انہیں ݙو پتے تے دم کیتے نے، ول میرے نبی اوکوں اتھائیں ٻدھ ݙتے۔ فرمیندن، ہݨ ونڄ قبلہ، اڄ واپسی دے موقع تے ایہو عبداللہ پاک اللہ کوں پیارا تھی ڳئے۔ کوئی 14، 15 منٹ پہلے دی تقریر یاد ہیوے گودا؟ او چاچے دی مار، کپڑے لہا گھنݨے۔ لوگ کیا آکھسن؟ کپڑے لہا گھدے نے، میں کیویں ٻاہر ونڄاں؟ اے ہئی عشق۔ بھائی، تہاݙی کیا بات ہے؟ جیڑھے ویلے ایندا پردہ تھئے، ایں کلمہ پڑھن، روح پرواز کر ڳئی ہے۔ علی فرمیندن، ہݨ حضور کوں کیویں ݙسوں؟ حضور تاں ایندے نال ٻہوں پیار کریندے ہن۔ آخر کار صحابہ کرام نے، حضرت ابوبکر صدیق پاک نے قبلہ حضور دی خدمت وچ عرض کیتے، یا رسول اللہ، یا حبیب حبیب اللہ؟ فرمایا، جی سئیں او عبداللہ ذوالبجادین اللہ کوں پیارا تھی ڳئے۔ بس نبی ہنجوں آ ڳن۔ فرمایا، اچھا، ایندے کفن دا انتظام ہی میں کریساں۔ اڳلا جملہ دل نال سݨائے، اتوں نہ سݨائے، دل نال سݨائے۔ سیدنا صدیق اکبر فرمیندن، میں ݙٹھے حضور کریم کفن دا انتظام کرائے، اساں غسل ݙتے، نبی فرمائے، ایندا جنازہ ہی میں پڑھیساں، ایکوں قبر وچ وی میں رکھیساں۔ اوئے ہوئے ہوئے، شاباش۔ میکوں توقع ہئی کہ نور آلا مجمع ایں جملے کوں سݨسی تے ایندی قیمت ݙیسی دعا دی صورت وچ۔ قرآن دی قسم ہے، کجھ جنازے ہن جیڑھے حضور نے قبر وچ خود رکھن۔ محبوب سوال کرو کیڑھے کیڑھے؟ بی بی فاطمہ بنت اسد، علی دی اماں پاک کوں قبر وچ حضور خود رکھے۔ اماں عائشہ پاک سلام اللہ علیہا دی سکی اماں ام رومان پاک دا جسد خاکی بھی حضور خود رکھے۔ او چاچے امیر حمزہ پاک کوں قبر وچ خود رکھیا ہانے۔ حضرت عبداللہ ذوالبجادین کوں ایویں ہتھاں تے چاتے نے۔ صحابہ کرام کوں ݙیکھ کے آہدن، صحابہ، اے ہیوے میݙا عبداللہ، جیندے کپڑے لہہ ڳئے مگر ایمان دل وچ وت وی رہ ڳئے۔ اپݨے ہتھ نال اوکوں میݙے بچو قبر وچ رکھے نے۔ جیلے قبر وچ رکھے نے، اتوں آواز آئی ہے، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اے ایمان والے لوگو، میں اللہ کنے ݙرو۔ کتنا ݙروں؟ جتنا ݙرݨ دا حق ہے، اتنا ݙرو۔ اڳوں اللہ فرمیندے، ولا تموتن، جیڑھے ویلے موت آوے، چھچھر بݨ کے نہ مریں، سودی بݨ کے نہ مریں، یہودی بݨ کے نہ مریں، ظالم بݨ کے نہ مریں، نہر بݨ کے نہ مریں، جھاپڑ لاکڑ بݨ کے نہ مریں، جݙݨ مریں الا وانتم مسلمون، مسلمان بݨ کے مرسیں۔ زمیں میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ لوگ کیا کہیں گے؟ لوگ کجھ نہیں آہدے، آخر اچ ایہو آہدن، انا للہ و انا الیہ راجعون۔ اے ساݙی زندگی ہے سر، کوئی اہم کائنی وے، اہم تاں تھیسو ہنجوں وہاوݨ آلے، جیڑھے ویلے اکھ وچ حیا آ ویسی، زبان وچ اخلاق آ ویسی، دل وچ نبی دی امت دا درد آ ویسی، ول ٻیڑا پار تھی ویسی۔ اللہ پاک تہاݙی میݙی اے محفل قبول فرماوے، ایں رات دا جاڳݨ قبول فرماوے۔ یار ہݨ اتنا ٹائم کائنی یار، ایویں نہ کیتا کرو، ہک سݙوا گھندے وے بھلا۔ سوہݨے نبی دے وزرا، اٹھی کے پڑھو۔ سوہݨے نبی دے وزرا صحابہ، واہ واہ صحابہ، واہ واہ صحابہ، واہ واہ صحابہ، سوہݨے نبی دے۔ واہ واہ صحابہ، واہ واہ صحابہ، واہ واہ صحابہ۔ پہلا یار سئیں دا سوہݨا صدیق اے، پہلا یار سئیں دا سوہݨا صدیق اے، کچی ڳل نی میری، پکی تحقیق اے، سوہݨے نبی دے وزرا صحابہ، واہ واہ صحابہ، سارے واہ واہ صحابہ۔ ہاں، ݙوجھا یار سئیں دا عمر بن خطاب اے، ݙوجھا یار سئیں دا اے، لوگو اس دا کوئی نہیں جواب اے، سوہݨے نبی دے وزرا صحابہ، واہ واہ صحابہ۔ مصطفیٰ جان رحمت۔